اتے تے اساں کریندے ہیں تہاݙا welcome, خوش آمدید۔ ٹائم تھی ڳئے، ٹائم تھی ڳئے، ٹائم کتنی دا تھی ڳئے؟ ٹائم تھی ڳئے 8:15۔ 8 وڄے اساں لائیو آوݨا ہا تے 15 منٹ لیٹ تھی ڳئے۔ باقی آ ونڄو ساݙی یوٹیوب لائیو دے اتے، اساں تہاکوں welcome آہدے ہیں، خوش آمدید۔ ہک ہک کر تے آ ونڄو، ہک ہک کر تے۔ سرائیکی سانگ کنگ، ماشاءاللہ جانی۔ کھڑی ہاں، اے رمضان تے نہیں۔ کاکا، رمضان ہی یار۔ تصویر چھوٹی ݙسدی پئی ہے۔ بھیا جان، welcome ہو ڳیا، خوش آمدید۔ سرائیکی سانگ کنگ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے بھائی جان؟ کتھوں ہن ساݙی لائیو ݙیہدے ٻیٹھے بھائی جان؟ اسماعیل خان پاکستان دے جھنڈے بھیجی پئے۔ کمال محبتاں سئیں، کمال محبتاں اسماعیل خان، شکریہ نوازش، welcome ہو ڳیا تہاݙا ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ کمنٹ کریسو یار، لائیو کوں لائک he کر چھوڑیسو، لائیو کوں لائک he کر چھوڑیسو اگر دل آکھے تاں، ٹھیک ہے نا؟ آپ کی دعا ہو بھیا۔ ساݙیاں دعائیں تہاݙے نال ہن بھائی جان، اللہ تعالیٰ تہاکوں بے شمار خوشیاں، ترقیاں تے کامیابیاں عطا فرماوے، آمین یا رب العالمین۔ کمنٹ کریسو ٻیٹھے، کمنٹ۔ سرائیکی سانگ آہدے پئن، آپ سناؤ کیسے ہو؟ اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک بھائی جان، دعائیں ہوون تہاݙیاں۔ میں بھی بالکل ٹھیک ہوں، اللہ تعالیٰ کا شکر ہے۔ آپ کہاں سے ہو بھائی جان، کنگ صاحب؟ کمنٹ کرو بھائی جان، ماشاءاللہ جانی۔ آپ کہاں سے ہو کنگ صاحب؟ کنگ صاحب، آپ کہاں سے ہو بھائی جان؟ ضرور بتانا۔ ماشاءاللہ، شکریہ کنگ صاحب۔ کنگ صاحب کہتے ہیں، اللہ پاک آپ کو خوش رکھے، لمبی زندگی دے، آمین ثم آمین یا رب العالمین۔ کنگ صاحب، بہت بہت شکریہ بھائی جان، thank you so مچ۔ ہم آپ کو ایک بار پھر welcome کہتے ہیں، خوش آمدید کہتے ہیں، اور اس کے بعد اگر آپ ہمارے یوٹیوب چینل سرائیکی رونق پر نئے ہیں تو ہمارے یوٹیوب چینل کو ضرور سبسکرائب کر دیں۔ Thank you so مچ، ہم آپ کو welcome کہتے ہیں بھائی جان کنگ صاحب۔ غفار بغلانی، ادا، سلام ادا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بھائی جان۔ ڈبہ پیک welcome ہو ڳیا۔ غفار بھائی، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، خوش ہو؟ یار میں تہاݙے نال رابطہ کرݨا یار، رابطہ کرݨا غفار بھائی۔ کھوسہ وائس آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام کھوسہ وائس، میرے پیارے بھائی جان، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ غفار بھائی کمنٹ کریسو۔ غفار وائس آہدے پئن، کھوسہ وائس۔ بھرا میں آ ونڄاں؟ سئیں بھیا تابعدار آ ونڄو، ضرور آ ونڄو، موسٹ welcome. Khosa وائس آہدے پئن غفار بھیا موسٹ welcome. کیڑھے کوں وے، غفار بغلانی کوں وے یا میکوں وے؟ ݙسیسو کھوسہ وائس۔ ٹھیک ادا، welcome کرو۔ رابطہ اساں انتظار اچ ہیں، حکم کرو۔ غفار بھائی یار، ڳالھ اے ہے جو تہاݙا جیڑھا انٹرویو کیتا ہم، ٹھیک ہے نا، اینجھے ویلے تک میں فیس بک پیج تے اپلوڈ کائنی کیتا، ٹھیک ہے نا، تہاکوں میں سینڈ کر ݙیواں۔ ݙسائے ولا۔ کل کوں تساں ولا اپلوڈ کر ݙیوائے اپݨے پیج تے۔ کھوسہ وائس۔ اچھا، کنگ صاحب، آپ ڈی جی خان سے ہیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آپ ہمارے چینل کو سبسکرائب کر دیں بھائی جان، سبسکرائب کر دیں، thank you. Saraiki سانگ بھائی جان، السلام علیکم۔ تہاکوں ہے بھائی جان۔ کنگ صاحب تہاکوں سلام کریندے پئن، کھوسہ وائس۔ کھوسہ وائس آہدن میں نال نال۔ سئیں کمال محبتاں بھائی جان۔ توں میݙو سینڈ کر ݙے، میں اپلوڈ کریساں۔ ٹھیک ہے بھیا، ٹھیک ہے، میں تہاݙو سینڈ کر ݙینداں۔ ٹھیک ہے نا، تساں اپلوڈ کر ݙیوائے۔ غفار بھائی، میں تہاݙو سینڈ کر ݙینداں۔ یار غفار بھائی، لائک تے کر یار، لائیو کوں لائک تے کر۔ لائیو کوں لائک نہیں میں کیتا، کیویں حال ہے یار غفار بھائی؟ تساں بھرا تھی تے ساکوں سپورٹ نہ کریسو، کون کریسی؟ تے کل او عصمت ارشد دستی شادی تے کہنا ہوئے، کیویں حال ہے؟ مس کیتے سے تہاکوں غفار بھائی، عصمت دی شادی تے مس کیتے سے تہاکوں۔ تابعدار دا شکریہ والی ڳالھ کائنی، تہاݙے ساݙے اچ فرق تے کائنی۔ تساں ساݙے بھرا ہیوے، دوست ہیوے، استاد ہیوے، ڈھیر کجھ ہیوے، ٹھیک ہے نا؟ تہاݙے احسان ہن ساݙے اتے استاد۔ ولا شکریہ ادا کریندوں، ساݙا دل ݙکھدے۔ نیاز مند دا تابعدار ہیسے اساں، تابعدار۔ اور تہاکوں آئی فون دی ڈبہ پیک مبارکباد۔ ولا او تساں جیڑھا استاد سلومو بݨی پیا ہوئے، میں کم از کم پنج دفعہ ݙٹھا ہوساں۔ اور جیڑھا اتے گانا لئی پیا ہوئے استاد بلوچکی، اوئے ہوئے، استاد اینڈ کر ݙتی غفار خان، اینڈ کر ݙتی، ماشاءاللہ۔ ٻی ڳالھ کائنا ہئی۔ کھوسہ وائس آہدے پئن غفار بغلانی صاحب کو ہیں۔ اچھا، کھوسہ وائس تہاکوں ڈبہ پیک welcome کریندے پئن غفار بھائی۔ آہدن غفار بھائی ݙیسو حال خیر دا۔ کھوسہ وائس آہدے پئن تہاکوں۔ اور اتوں لکھے نے کھوسہ وائس، غفار بھائی موسٹ welcome. ٻیا ہک کمنٹ کر ڳئن کھوسہ وائس، بغلانی صاحب، ست بسم اللہ کراں چیف صاحب۔ واہ واہ۔ ادا میݙی شادی تے کائنی آیا۔ ہاں بالکل، اے ڳالھ لکھ روپے دی ڳالھ ہے۔ جیڑھا عزت کرے ہوندی عزت کرو، ٹھیک ہے نا غفار بھائی؟ ݙیہدے ہیں ہݨ ساݙی شادی تے اندے کائنا۔ اساں تے تھئے سے اتنی سفر کر تے ڳئے سے، تہاکوں پتہ ہے اتنی سفر۔ اساں تہاکوں پتہ ہے محبتیں والے بندے ہیں، اساں سفر کوں نہیں ݙیہدے۔ جیڑھا بندہ عزت کرے، اوندی ڈبل عزت کریندے ہیں، الحمدللہ۔ باقی ہݨ ݙیہدے ہیں ساݙی شادی تے اندے کائنا عصمت۔ بھرا ہیوے تابعدار بھیا جان، تساں ساݙے فخر ہو، فخر۔ یاد ہوسی میرے والد صاحب دی وفات دے بعد میں ہک تے مطلب چینل کنے میرا دل ترٹا ودا۔ سارے دوست جیڑھے دوست سݨدے ٻیٹھے وے، تہاکوں میں حال ݙیواں۔ میرا چینل کنے دل ترٹا ودا کیونکہ والد صاحب دی جدائی وی ٻہوں وݙا صدمہ ہا ساݙے خاطر۔ اچھا، اوندے بعد ولا میں اپلوڈنگ، جیلے بیمار ہن میرے والد صاحب، اوں ویلے اپلوڈنگ کائنا کریندا، ولا وفات پا ڳئن، ولا اوندے بعد وفات دے بعد 8-9 مہینے تھی ڳئے ہن، ولا میں اپلوڈنگ کائنا کریندا ہم۔ ولا اوندے بعد غفار بھائی ہوݨی دے محبت ہن سائیں، ساکوں اسپیشل رابطہ کیتے نے، او آکھنے غفار بھائی تساں ویڈیو کیوں نہیں اپلوڈ کریندے؟ میں ولا مسئلہ ݙسیا بھئی ایویں حال ہے، لوگ وی غلط آکھسی، باقی بھاویں وی ساݙا اتنی وݙا نقصان تھیا پئے۔ لوگ ولا کئی نہ کئی ڳالھیں کرن بھئی ایݙو پیو فوت تھی ڳیا، سال کینسی تھیا، ایݙو ولا اپلوڈنگ کرن ویڈیو، انہاں آیا پئن ویڈیو اپلوڈ کیتی پئے۔ ولا غفار بھائی ہوݨی میکوں حوصلہ ݙتا نے، او آکھے نا لوگ تے ڳالھیں کریندے رہ ویسن، دنیا دے ڳالھیں کنڈ پچھوں سٹو۔ ہݨ اساں ہیلک تھی ڳئے سے، دنیا دے ڳالھیں کنڈ پچھوں سٹیندے ہیں۔ ہݨ اساں ٹینشن کینسے گھندے۔ غفار بھائی دے محبت ہن، ساکوں ہک نواں جذبہ ݙتے نے اور یوٹیوب تے کم کرݨ دی مطلب ہک نویں لگن ملی ہے ساکوں۔ تے غفار بھائی دی وجہ کنے الحمدللہ اساں محنت کیتے سے، ولا اڄ چینل مونیٹائز ہے الحمدللہ۔ غفار بھائی جتنا وی شکریہ ادا کروں تہاݙا ٻہوں گھٹ ہے بھائی جان، تہاݙے محبت ہن۔ اور میں ویڈیوز وچ ہی آکھ وینداں بھائی غفار بھائی ساݙے صرف دوست نہیں، بھرا نہیں، ساݙے استاد وی ہن۔ تساں ساݙے محسن ہی وے۔ غفار بغلانی بھائی آہدے پئن، کمال محبتاں کھوسہ صاحب۔ سلامت رہو غفار بھائی اور کھوسہ صاحب۔ بسم اللہ کھوسہ صاحب، فٹ ہیں، توں ݙے حال۔ غفار بھائی آہدے پئن۔ کھوسہ صاحب ݙسیسو۔ جی جی دا کمال محبتاں غفار بھائی۔ خیر مبارک۔ آئی فون ݙیو حال، چس چوئی پئے کائنا؟ غفار بھائی ݙسیسو حال۔ آئی فون کیویں چلدا پئے؟ XR گھدا وے کیڑھا XS Max گھدا وے؟ ݙسا ہے۔ جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن یار، کمنٹ کریسو، کمنٹ بھائی جان، کمنٹ کریسو ٻیٹھے۔ کمنٹ کریسو بھائی جان۔ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، کمنٹ، کمنٹ۔ میں اصل اچ ݙو تصویر ایڈٹ کراں ٻیٹھم آئی فون تے۔ کل شادی تے ڳئے ہاسے، دوست دے نال بݨایا ہاسے تے او ول منگدے پئے ہن، ولا میں کہ سینڈ کر ݙینداں۔ ٹھیک ہے نا، تصویراں سینڈ کرن۔ کمنٹ کرو بھائی جان، جیڑھے دوست ݙیہدے ٻیٹھے وے کمنٹ کریسو، کمنٹ۔ اوریجنل بیوٹی ہے ساݙی، الحمدللہ، کتنے اساں سانولے تھئے پیوں۔ چٹے کینسے تھئے پئے ماما۔ ساکوں اپݨے سانولا ہووݨ تے غرور ہے۔ کمنٹ کریسو بھائی جان، کمنٹ، کمنٹ۔ کنگ صاحب ٻیٹھے وے، کمال محبتاں کنگ صاحب۔ تساں ڈی جی خان دے وے، صحیح صحیح۔ ڈی جی خان کیڑھی جاہ تے ٻیٹھے وے کنگ صاحب؟ کمنٹ کریسو۔ ڈی جی خان کیڑھی جاہ تے ٻیٹھے وے؟ ساکوں ایویں سݨ۔ بستی سندیلہ شریف۔ بستی سندیلہ شریف۔ او ہئی۔ او آئی فون ڈھے پئے ماما۔ آئی فون نہیں ہے بھائی۔ بستی سندیلہ شریف کتھاں ہے یار؟ بستی سندیلہ شریف دا کتھاں ہیں توں؟ اتھوں دا تے میں ہاں۔ کتھے دے وے ݙسیسو، صحیح صحیح ݙسو، مذاق نہ کرو۔ ساکوں ایویں سݨ جیویں کہیں توں نکھڑیا، کہیں توں نکھڑیا کیا؟ پہلے اپݨے پیارے دوست کمنٹ کریسو، کمنٹ۔ بھائی جان، کمنٹ کرو بھائی جان۔ جس کے پاس کل آپ کی بائیک تھی۔ احتشام خان۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار، میں تصویر تے ݙٹھا نہیں، لائیو تے تھوڑی جی، چھوٹی جی ݙسدی ہے۔ احتشام خان۔ لائیو تے چھوٹی جی تصویر ݙسدی ہے، میں غور نہیں کر سڳیا۔ باقی ویلکم ہو ڳیا سئیں، ویلکم۔ سندیلہ شریف جیڑھا لکھی نا، تو شک تھئے ولا۔ ہݨ تصویر میں ݙٹھم غور نال۔ تیݙی فل خیر ہووے۔ کمنٹ کرو بھائی جان، کمنٹ کرو۔ کمنٹ کرو۔ بس 2 منٹ دے بعد لائیو اینڈ کریندے پئے ہیں۔ 2 منٹ نہ بلکہ 1 منٹ۔ Welcome ہو ڳیا، thank you. سارے دوستاں ٻہوں شکریہ، نوازش، اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ تے ہݨ گھندے اجازتاں، ایݙو ویڈیو اپلوڈ تھیندی پئی ہے، اینکوں ݙیوݨی ہے ہاٹ سپاٹ، ٹھیک ہے نا؟ تے ولا تھیسی ویڈیو اپلوڈ، تھوڑی جی بچدی پئی ہے۔ تے ہݨ گھندے اجازتاں، اللہ حافظ، ٻہوں شکریہ، نوازش، thank you.